اسلام عليڪم دوستو پروگرام سرڻ سريا پاند ۾ نئون آباد کان ڪي بي ڪنڀر جو انتخاب صوفياڻي روحاني جماعت انجمن غلامه قلندر ويلفيئر سنڌ جا سرواڻ سائين سيد غلام حيدر شاهه ڪاظمي قلندريء جو ڪالم عنوان خير خواهي جي خيرات جي ڪڙي جڏهن ڪانڊيرا وڻ ٿيا. چون ٿا ته ضرورت ايجاد جي ماء آهي. جڏهن دنيا ڏٺو ته اصل ڪڪڙ پالڻ به ڏکيو ۽ واڌ ويجهه به ڏکي. انهيء کي ضرورت لاء جلدي ۽ گهڻي مقدار ۾ ڪڪڙ جو گوشت کپي. وقت جي نزاڪت به هئي، پولٽري فارم ۽ فارمنگ ظاهر ٿي. ڏسندي ڏسندي انهن جا ڪارخانا، خوراڪ، فيڊ وغيره جي گهر ٿي. نوان نوان ڊيلر واپاري فيلڊ ۾ آيا. اناڙي ڪاروبار مان رات جي پيٽ ۾ دولتمند امير بڻجي ويا. ائين گهر گهر پولٽري فارمنگ کي هٿي ملي. هاڻي وقت وري تبديل ٿيندو پيو وڃي. موسم گرمي جي وجه سان شيلٽر وغيره اي سي وڌيڪ ڪامياب ٿين پيا. ائين آدم جي گهڻائي جي ڪري جتي گوشت کائڻ جو رجحان خاص ڪري هوٽلنگ جي ڪاروبار جي هڪدم تيزي ڪري وڌي رهيو آهي ته ٻاڪري مال جو وڪرو ۽ ڪاروبار ڀاڳين جي هٿن مان نڪري هڪ واپاري طبقي جي هٿ ۾ اچي ويو آهي. جتي رقم جي گهڻائي جي ڪري قرباني جي جانورن طور وڪري لاء ڇيلا پالڻ وري مزدوري تي ڏئي ڇڏڻ جو رواج تيزي سان وڌي رهيو آهي. تمام بهترين ڪاروبار آهي، مزدور کي به مزدوري ملي ٿي ۽ سيٺ کي ويٺي ويٺي رقم ٻيڻي مليو وڃي. ضرور نفعو نقصان آهي ته حلال روزي آهي، انڪار ناهي. ائين وڏا جانور به سڄي سال ساڻجن ٿا پوء قرباني ۾ استعمال ٿين ٿا. ائين اڄ ڪلهه جيئن شادين ۽ ڪاڄن جي دعوتن ۾ وائيٽ ڊشز جي رسم هلي پئي ته اتي وري ڪڪڙ جي جڳهه تي ڇيلي طور ننڍا پاڏا ڪتب آڻجن پيا. نه کائڻ وارن کي خبر نه وري کارائڻ وارن کي فڪر ته ڪو کائڻ وارو محسوس ڪندو. ڪڏهن ڪڏهن ڏٺو ويو آهي ته کائڻ وارو چوندو پيو وڃي ته ڊاڪٽرن وڏي کائڻ جي منع ڪئي آهي پر يار هي ڇيلو ڏاڍو سٺو ٺهيل آهي. ميزبان خود به مهمان جي اڻڄاڻائي تي ڪنڌ لوڏيندي ڏٺو ويو آهي پر چوڻ جي طاقت ڪونهي ته ننڍو يا وڏو. ائين ناشتي ۾ بيضن جي چٽڻي ۾ بورچي گوبي وجهي ٺاهي ڏي تڏهن به سفيد گوبيء کي بيضن جي اڇاڻ سمجهي کائي وينداسين. اهو سمجهندي ته ڊاڪٽر سفيد جي اجازت ڏني آهي، ڀلين کائجي. ائين اصلي زيورن جي جڳهه تي آرٽيفيشل جو جڳاڙ وڏي ڪاميابي ماڻي ويو آهي، جي لائيٽ جي جڳهه تي سولر سسٽم ڪم کي کنيو بيٺو آهي. ائين هاڻي تيل جو ضرور جڳاڙ ٿيندو. هر طرح سان مکڻ، لسي، کير جو به نعم البدل نڪري ويو آهي. ائين ويچارڙي وڻ ڇانو واري جي جڳهه تي ڪانڊيري خان کي به آڻڻ ۾ ڪهڙو ڏوهه. وڏو وڻ وڌيڪ پاڻيء جڳهه والاريندو، ننڍو ڪانڊيرو خان ٿورڙي گهم ۾ چپٽي پاڻيء جي جهڙي به هجي، خوش نه خراس نه گهڻي ڊيگهه نه پکيڙ. گندي نالي کير پئي ڏي ته مينهن پالڻ جو ڏوهه ڇو ڪجي. ڪم هلي ٿو. شارٽ ڪٽ جا اسان اڳ ئي ماهر آهيون، هاڻي ته انسان به وڏن وڻن وارا قدآور انسان ڇڏي ننڍي قد جا ڪانڊيرا خان ميدان تي لاٿا آهن، جن جو نه ڪو مطالعو نه ڪا گهر، جتي لڳي اتي لڳائي ڇڏجي، نه ئي ڪا وڏي گهرج، ائين هر هنڌ ڪانڊيرن جا ڪٽڪ نڪري پيا آهن، جي برسات ۾ ماڪوڙا انهن جي ٻڌي ۽ حفاظت جو به قابل داد آهي ته انهن ڪانڊيرن جو به ڳانڍاپو مضبوط ٿئي ٿو، مفاد ڪارڻ اڻ ٽٽ جيستائين چپٽي ملي پئي ڪم پيو هلي.